خبر شامل ڪنداسين هنڱورجا کان محسن فياض سولنگي جي هنڱورجا محرم الحرام جي موقعي تي ڪربلا جي شهيدن کي ڀيٽا پيش ڪرڻ جو سلسلو جاري آهي. هر طرف يا حسين جون صدائون بلند ٿي ويون سڄي ملڪ جيان هنڱورجا ڀرسان گاد شريف ۾ به ڪربلا جي شهيدن جي ياد ۾ 6 محرم الحرام کنڀي جو گاد شريف جي مرڪزي امام بارگاهه کان علمن ۽ ذوالجناح سان ماتمي جلوس برآمد ٿيو جنهن ۾ عزادارن سينا زني جو ماتم ڪري ڀيٽا پيش ڪئي. ماتمي جلوس روايتي روٽن رستن کان ٿيندو ساڳي امام بارگاهه تي نهر ٿيو، جنهن کان پوء گاد شريف جي مرڪزي امام بارگاهه ۾ مجلس عزا برپا ڪئي وئي. عزادارن پاران سينا زني جو ماتم ڪري امام حسين عليه السلام ۽ سندس 72 جانثارن ڪربلا جي شهيدن کي لڙڪن سان ڀيٽا پيش ڪئي وئي. مومنن لاء نياز ننگر جو پڻ بندوبست ڪيو ويو. ماتمي جلوس جي روٽن رستن تي اسڪائوٽ ۽ پوليس جا اهلڪار مقرر ڪري سيڪيورٽي جا انتظام انتهائي سخت ڪيا ويا هئا.